براس تو گوں من مروچی بیکار اوں، حقیقت وضعیت ہم یار چڑ جڑ وڑ انت، یا یاتوں تو یک براسی کن، پہ من یک کاری جاگہ جوڑ کن کہ انشاءاللہ توانی جبران کنی و چہ شرمندگی در بینت۔ ترا بورتن تے کوشی ءَ، شر کوشتے، آرا کوشتے، آرا کوشتے۔ پولی چی؟ بدبخت ورشکست۔ حلیم جان، من تی نوکر آں، تو یک براسی گوں من کن۔ من اشتباہی کو، تو بزرگواری کن۔ اشتباہی کرد۔ اشتباہ کردگہ، ہاں؟ ہاں۔ حلیم جان، نوکر آں تی۔ پہ من ہمے کارا جوڑ کن، تئی زندگی ہوں چہ تی معرفت ءَ برے دے۔ ٹھیک ہے، یک کاری ہے۔ زندگی آخری امید ہے۔ روے، بسم اللہ۔ نہ روے، بچم نی آبرو ما بار۔ صحیح۔ خدای شکر ہے۔ بس کار کنے، ہاں۔ خیلی خوب۔ کاری تے مرغداری انت۔ خوب، خوب۔ من اصلا چه کاری کنم؟ من هر کاری گوشت مرغداری انجام۔ نوکر آں تی۔ انجام دے۔ 100%۔ ما یا گوش یره بوته، واره بوته، بابا نه، جان۔ نه، نه، نه۔ خدا ترا خیر ده۔ تا شکایت کنم، بابا جان۔ نه، تی خاطر جان۔ ما یا و 10 روچ نندو جه۔ حلیم جان، ترا قول دین به نحو احسن تی کاران من انجام دین۔ تی خاطر جم جم، تی عزت من گیری۔ تکن بابا جان، کار خاصی نہ انت۔ یہ مرگایی کہ بالاخره پاد ندارن، بال ندارن، برش پدا شویا۔